خواتین و حضرات، میرے ویور حضرات، یوٹیوبر حضرات، جتنے وی میرے دوست احباب، بھیݨیں بھرا، چھوٹے وݙے، سینئر جونیئر، فنکاران، شعراء کرام، سامعین، سب کوں السلام علیکم ورحمۃ اللہ۔ کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ امید ہے سارے دوست احباب روزے رکھیندے پئے ہوسو۔ اللہ پاک ایں ماہ رمضان دے صدقے تہاݙے ساݙے اللہ پاک روزے قبول فرماوے۔ اللہ پاک ساݙی دنیا و آخرت بہتر فرماوے اتے رزق دی فراوانی وی اپݨے خزانے چوں کرم نوازی فرماوے۔ آمین یا رب العالمین بجاہ نبی الکریم۔ گزارش ہے، میں ماہ رمضان دے وچ اڄ 15 تھی ڳئی، 15 دی رات تھی ڳئی تے کافی ویڈیوز شیئر کر چکیاں۔ 900 تے میرے خیال 33، 34 تھی ویسن، 34، 35 تھی ویسن۔ خیر، بہرحال ہمت نہیں ہارݨا چاہیدا۔ کرے نہ تقریر کھڑی، گریبان کھولیا کھلیا کھڑا۔ بھل ڳیا یار، کوئی ڳالھ نہیں، معذرت۔ تے گزارش جیڑھی ہے، لائیو میں ہݨ تہیہ کر گھدے جو 2 ݙینہہ بعد یا 3 ݙینہہ بعد آیا کریساں۔ ٹھیک ہے، جو تساں حضرات وی تے میں وی تریجھے ݙیہاڑے، ݙوجھے ݙیہاڑے مل گھندے لائیو۔ باقی آپاں اے ٻیاں ویڈیو تاں ضرور انشاءاللہ پیش کریندے رہ ویسوں۔ تے حال احوال ونڈیندے رہ ویسوں۔ اگر کوئی ویڈیو ساݙی چنڳی لڳدی پئی ہووے تاں گزارش کیتی ونڄے نال، ریکویسٹ، التماس جو چینل کوں سبسکرائب کر گھنسو، بیل آئیکن کوں وی دبا گھنسو۔ جنہیں نہیں سبسکرائب کیتا انہیں واسطے، جنہیں کیتا ہوئے انہیں کنے جیویں نوٹیفیکیشن پڄدے۔ مہربانی، شکریہ، سلامت رہو، آباد و شاد رہو، ڈھیر دعاواں نال۔ تے میں انشاءاللہ کل سوچی کھڑاں بھئی کوئی نعت دا ویڈیو لیساں۔ ولا ماہ رمضان توں فوراً بعد عید والا تحفہ، عید دا تحفہ تہاکوں، تہاݙے واسطے comedian drama, best comedy drama کیا پیش کرݨے؟ کتاب جھاتی، مصنف مہرین فاطمہ، انہیں دے افسانے کوں سکرپٹ بݨا تے میں ڈرامہ دی ریہرسل شروع کرا ݙتی ہے فارغ ٹائم۔ تے انشاءاللہ عید دے بعد او ڈرامہ ݙیکھسو۔ تے میݙی اڄ دی بس ایہا تھوڑی جی گزارش ہے۔ گزارش کیا ہوندی ہے یار؟ میکوں اے سمجھ نہیں آندی۔ سارا ݙینہہ روزہ رکھے سے۔ اصل وجہ اے ہے جو اڄ روزہ ایویں ہی ہا، سبحان اللہ، ݙاڈھا لڳے، ݙاڈھا لڳے۔ افطاری ویلے لوگ شربت پیندن، میں چاہ پیتی ہے۔ چاہ دے نشے ہی جو تھیوسے۔ تے جیڑھے حضرات ویڈیو بعد ݙیہدو یا اے جیڑھے لوگ اڄ کل سوچی ودن، میرے یوٹیوبر حضرات سائیں کمنٹس کریسو، اے بھیݨ بھرا ایہو کوئی سائیں جتھوں کر کمنٹس ہوسن اساں اوہا ویڈیو ݙیکھسوں۔ میں اے چیز کہݨ دا بھی کوئی کمنٹس کرݨا پیا ہوندی ویڈیو ݙیکھݨی نہیں۔ جیکوں سبسکرائب کیتے اوں توڑا کمنٹس نہیں کیتا تاں اوکوں اوندی ویڈیو ݙیکھݨی ہے ݙوہیں آئیڈیاں تے۔ ٹھیک ہے، بیل آئیکن پریس تھیا کھڑے، ویڈیو آ ویندی ہے، واچ وی، ویوز وی، کمنٹس وی ݙے ݙیو۔ ہک توں کمنٹس ݙیݨوں، کہیں توں کمنٹس نہیں سے ݙیݨے۔ لیکن کمنٹس ضروری نہیں، واچ ویوز ہووݨا چاہیدا ہے، ہک ݙوجھے کوں ایویں ہی ݙیکھ گھنݨا چاہیدا ہے۔ ایویں نا، ڳالھ چنڳی ہے؟ جیکوں چنڳی لڳی ہووے تاں یار اوہو تاں مہربانی کرے۔ جیکوں چنڳی لڳی ہووے ڳالھ، میکوں واپس کر ݙیوے۔ چنڳی شے ہر کوئی اپݨے کنے رکھیندا جی ہا۔ چلو چنڳی لڳی ہووے تاں آپ کنے رکھ گھنے۔ جے نہ پسند آوے تاں واپس کر ݙیوے۔ ٻہوں مہربانی، شکریہ، سلامت رہو۔ اڄ میݙا ویسے طبیعت ایہو جی ہے جو موڈ کائنا ہا، لیکن میں کہ ناغہ نہ تھیوے۔ چلو، گزارا کر چھوڑوں، ہک ادھا ایویں دھکا ݙے چھوڑوں ویڈیو چھوٹی موٹی۔ بھائی گزارا تھی ڳیا، کل ول ݙیکھسوں، کل دی کل ݙیکھسوں، اڄ دی۔ ٻہوں مہربانی، شکریہ، سلامت رہو۔ تہاݙے محبتاں دا تھورائت، نیاز وند، ہمراز اچوی، جیڑھا میرا مشہور ناں ہے پراݨا، ہمراز سیال اچوی، ہمراز سیال اچوی۔ کافی لوگوں کوں سݨیا ہویا ہوسے ناں، مشہور ناں ہے ہمراز سیال اچوی۔ اے تاں میں مختص کیتا ہے سیال علیحدہ کر تے بھی ہمراز اچوی۔ اچوی ایں سانگوں جو اوچ شریف وچ رہنا، اوچ شریف نال نسبت ہے میری۔ اوچ شریف دا ڄم پل ہے میرا شہر دا۔ اوچ شریف میری جان ہے، میری مٹی اتھاؤں دی ہے۔ اچوی اوچ شریف کنوں ہاں۔ سیال میری قوم ہے۔ ہمراز میرا تخلص ہے۔ ٹھیک ہے، میرے استاد محترم، صدارتی ایوارڈ یافتہ شاعر، سرائیکی دے عوامی مقبول ترین استاد شاعر، استاذ الاستاذہ، سلطان الشعراء، غلام رسول خان جانباز جتوئی۔ تے میرا تخلص ہی انہیں رکھیا، انہیں آکھیا، با، میرا ناں ہے غلام رسول، غلام رسول خان۔ میں کہیا، جی ہا۔ اڳوں جانباز جتوئی ہے۔ میں کہیا، جی ہا۔ آکھے، توں ہمراز اچوی رکھ ݙے۔ میں کہیا، جی، بسم اللہ۔ وگرنہ میرے تخلص ڈھیر سارے، میں اپݨی طرفوں جیڑھے منتخب کیتے، او ڈھیر ہن۔ شاباش، اتنے سارے۔ استاد نے ہکو تخلص جو ݙتے، اساں کہ قبول ہے۔ الحمدللہ، اڄ انہاں استاداں دی دعاواں، انہاں دیاں روحاں میرے تے خوش ہن، اور ہوں استاد محترم دی اوہا دعا اڄ میرے نال ہے، اوہو ناں جیڑھا انہاں استاد دا ݙتا ہے۔ بس ایہا گزارش کریساں بھی اپݨے والدین دی خدمت کرو، عزت کرو، دوست و احباب دی عزت کرو، بھیݨیں بھراویں دی، عزیز و اقارب دی عزت کرو، انہیں کوں خوش رکھو، استاذہ دی عزت کرو۔ استاذہ حال حیات ہن تاں انہیں دی عزت کرو، اگر حال حیات کائنی تاں وی انہیں دی عزت کرو، تاں انہیں دی عزت کیڑھی کریسو؟ اچھے لفظیں وچ یاد کر لو۔ کوئی شے پڑھ تے، درود پاک، سورہ فاتحہ، سورہ اخلاص پڑھ تے انہیں دی روح کوں بخش ݙیو، تاکہ انہیں دا روح روحانی ولا وی خوش رہے، اور روح روحانی کنوں مزید دعا، مزید فیض ملدا رہے۔ ایویں نہ سئیں؟ تے میری سارے دوست احبابیں واسطے بھی مزے دی ڳالھ ہے جو محبت کرݨ نال محبت ودھدی ہے، محبت گھٹدی نہیں۔ اگر کوئی نواں دوست میرے کنے آ ویندے، سرائیکی ہے، اردو ہے، کوئی ہے، کتھاؤں دا ہے، میرے کوں سبسکرائب کیتا ہے، میں اوکوں سبسکرائب کیتا ہے، میری ویڈیو ݙیکھ گھندے، نی وی ݙیہدا تاں میں ݙیکھ گھنداں۔ لیکن اے ضروری کائنی جو میں کمنٹس کراں تساں میری ویڈیو ݙیکھو، میں کمنٹس نہ کراں تاں نہ ݙیکھو۔ او تہاݙا منشور ہے، تہاݙا ذہن ہے، تہاݙا دل ہے۔ اللہ ڄاݨے، تساں ڄاݨو۔ میں ڄاݨاں، میرا اللہ ڄاݨے۔ میں ڄاݨوں، میرا اللہ ڄاݨے۔ میں اباؤٹ اچ لکھیا ہے۔ ڳالھ او ہے جو میں جیندی آ ویندے جیکوں سبسکرائب کیتا ہے، اوندی ویڈیو ݙیکھدا۔ بہت شکریہ، ویڈیو لمبی تھی ڳئی ہے۔ ایہو اللہ کرے کوئی ݙیکھ تاں گھنن لوک۔ بس کر یار ہمراز، ونڄ ہݨ چھٹی کر۔ ٹھیک ہے۔